يا تركي توكلنا على الواحد الوهاب، والارزاق مقسومة والاجال مكتوبة، نعيش وندرجها مع الناس والاصحاب، ونرى الامل في موقد الياس مشبوبه، صبور ونشكي الهم حتى على الاقرب، ولو كان حظي فالزمن دوبي ودوبه، لما صار لي حاجة وانا الحاجتي طلاق، اشوف الكفو واشد في خطوتي صوبه، عصامي ذات وابذل الجهد والاسباب، وشخصية الرجال تظهر من اسلوبه، خذاني الحياة لقول تكفى ترى الاطراف، ترى غد وبيت الشعر ميال على جنوبه، فيا وجد عيني وجد من واجه الحرب، وسيفه معه لكن يمناه معقوبه، على قصر عز ودي يدخل همير الباب، تقفل علي وساعة العمر محسوبة، انا يا رفيقي بسرج الخيل مع الاجناب، ووقفة رفيقك وشرواك مطلوبه، ترى الذيب ما هو ذيب لولا السطر والناف، ذياب بدون انياب ما هي بمهيوبه، ترى الذيب ما هو ذيب لولا السطر والناف، ذياب بدون انياب ما هي بمهيوبه، ذياب.